پھول ہووے، ہتھ وچ بندوق ہووے، وہ انہی کا لکھا ہوا ہے۔ اور گلاب نے جو کہا تھا، وہ بھی انہی کا لکھا ہوا ہے۔ بہت شکریہ۔ اس کے بعد میں گزارش کروں گا ظہور دھریجہ صاحب کو اور رانا فراز نون صاحب کو کہ تشریف لائیں اور اعجاز راہی صاحب کو اپنے ہاتھوں سے ایوارڈ دیں۔ آنریبل رانا فراز نون صاحب اور عزت مآب جناب ظہور احمد دھریجہ صاحب، یہ دونوں شخصیات ہمارے بڑے سنگر اعجاز راہی کو اپنے ہاتھوں سے ایوارڈ دیں گے۔ اور جھوک ٹی وی اسے جس قدر زیادہ سبسکرائب کریں گے، میں سمجھتا ہوں کہ یہ بھی سرائیکی وسیب کی بہت بڑی خدمت ہوگی کہ ماشاءاللہ صبح سے لگے ہوئے ہیں اور ابھی تک کام کر رہے ہیں۔ جی، سجاد کھوکھر صاحب، آپ سے گزارش ہے، کائنڈلی آپ بھی تشریف لائیں۔ بیٹے، او بیٹے، بیٹے، سائیڈ پہ۔ تشریف رکھتے ہیں جناب حاجی عبدالعزیز عمرانی صاحب، سید عامر فرید مشہدی صاحب، ڈی جی خان سے ملک امجد ثاقب صاحب، عبداللطیف لنڈ صاحب، ملک عبدالرشید آرائیں صاحب، اس کے ساتھ ساتھ تشریف فرما ہے لودھراں سے ایس ڈی پی کے ملک سلیم کلیار، ملک شہزاد کلیار، رانا سلیم عباس، سینئر رہنما بہاولپور، ملک اجمل حسن صاحب، بھائی جان، ہیلو، او سیلفی۔ اجمل میسن صاحب، سرائیکی خان، ڈی جی خان، عاشق خان، عاشق خان صاحب، بہت شکریہ آپ کا۔ شرم کے لیے۔ او بھائی، آئی نہیں۔ او بھائی، اڳوں تاں ہٹوان چادر والے۔ جی، آپ سب لوگ یہیں ٹھہریں گے۔ اور عارف مرغانی صاحب سے گزارش ہے، کائنڈلی تشریف لائیں۔ عارف مرغانی صاحب۔ جی، عارف صاحب، ذرا اُرے آسو۔ جی، آپ کا ایوارڈ ہے۔ ارسلان غوری صاحب اور مجتبیٰ راہ صاحب، میرے شہزادے، آپ کا بہت شکریہ، آپ تشریف لائے۔ اور مائک اوور ٹو عارف مرغانی صاحب، میرے محبوب دوست، محبت بھرے لہجہ رکھتے ہیں، کمال لہجہ رکھتے ہیں۔ اور پیارے سڄݨو، عارف مرغانی دا ہک واری ولا محبت بھرا سلام قبول کریسو، ہک بھرپور تاڑی۔ ایوارڈ پیش کیتا ویسی جناب محترم شہنشاہ سرائیکی بہار حسین۔ اور ایوارڈ پیش کریسن جناب رانا فراز احمد نون صاحب اور جناب ظہور احمد دھریجہ صاحب، عبدالعزیز خان عمرانی صاحب۔ اور اوندے نال نال ساݙی دھرتی دے خوبصورت شاعر، خوبصورت کمپیئر جناب یاسین بلوچ صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ تیار ہوندے پئے لکڑ دے۔ یاسین بلوچ صاحب اسٹیج تے تشریف گھن آسن، اپݨا ایوارڈ وصول کریسن۔ نہیں بن رہی، نہیں بن رہی، نہیں بن رہی۔ اور جھوک ٹی وی دے کرتے کرتے جناب رضوان حسین قلندری صاحب۔ اسی بائیکاٹ کریں گے۔ اور جناب خوبصورت شاعر، ساݙی دھرتی دے انقلابی شاعر جناب عاشق حسین صدقانی صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ یاسین بلوچ صاحب پہنچ ڳئے۔ یاسین بلوچ صاحب۔ آؤ سر، تساں وی گھنو، آؤ سر۔ محترم ارشد راہی صاحب، ساݙی دھرتی دے خوبصورت فنکار ارشد راہی صاحب، انہاں دا ایوارڈ جناب خضر حیات نون صاحب وصول کریسن۔ جناب عمران مغل صاحب، کیپٹل ٹی وی نال تعلق ہے، تشریف گھن آسن جناب عمران مغل صاحب۔ میݙا پیارا بھائی جناب وزیر خان لاشاری صاحب آرٹ کونسل دا ایوارڈ وصول کریسن۔ آرٹ کونسل واسطے بھرپور تاڑی۔ محترم جام منیر احمد نریجہ صاحب۔ ارے صاحب، تھوڑا جیہا ہک قدم پچھوں سے، بس، بس۔ محترمہ رافعہ ملک صاحبہ، سرائیکی ڈیموکریٹک پارٹی، اور انہاں دے نال نال محترمہ اور چیف کوآرڈینیٹر محترمہ ہانیہ خان صاحبہ۔ آل نیٹ ہے۔ اے میرے خیال فیس بک تے ہی۔ رافعہ ملک صاحبہ اور محترمہ ہانیہ ملک صاحبہ۔ ماسٹر سائیں صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ ماسٹر سائیں صاحب۔ منور حسین بھٹہ صاحب اسٹیج تے تشریف گھن آسن، اپݨا ایوارڈ وصول کریسن۔ واہ واہ۔ یار بھٹہ صاحب، لڳدا ہے۔ جناب آصف دھریجہ صاحب۔ منیر بھائی، پروں تھوڑا جیہا۔ آصف دھریجہ صاحب، اے پورے پروگرام دے وچ۔ یار، میں بند کر ݙیواں۔ محترم اویس، محترمہ ہانیہ خان صاحبہ، کوآرڈینیٹر SDP۔ سر، اے اتھے تاں میݙا ہے۔ محترم یاسین زرگر صاحب۔ ساݙی تصویر اتے آ ونڄو۔ لڳدا میکوں ایویں۔ میں گزارش کریساں۔ آیا اس فراز بھائی کھڑا ہونا۔ نہیں یار، میرا ایوارڈ مل رہا ہے مینوں۔ ہک منٹ صبر کر یار۔ اے بھائی، بنانا۔ یار، تھوڑا جیہا پچھے تے تھی، مہربانی کر یار۔ سارے ذرا۔ کنڈا وی۔ آصف بھائی پکچر۔ واہ واہ۔ جی۔ حاجی عبدالعزیز عمرانی صاحب اپݨا ایوارڈ وصول کریندے ہوئے۔ نال، نال دی۔ نال دی، نال دی۔ سرائیکی ڈیموکریٹک پارٹی دے سینئر رہنما جناب حاجی عبدالرشید صاحب۔ ہتھ، ہتھ نال۔ نال۔ اور اڄ ڈیرہ غازی خان دے وچ حاجی عبدالعزیز خان عمرانی صاحب بہت بڑا کٹھ کیتے سرائیکی کلچر ڈے they حوالے دے نال۔ اور جناب ظہور احمد دھریجہ صاحب، جناب رانا فراز احمد نون صاحب، جناب شریف خان لشاری صاحب دی طرفوں مبارکاں۔ حاجی عبدالرشید صاحب ایوارڈ وصول کریندے ہوئے۔ محترم سہیل ظہور صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ میڈیا کوآرڈینیشن دا ایوارڈ ہے سہیل ظہور صاحب۔ خانپور توں جناب ذوالفقار جمالی صاحب تشریف گھن آسن۔ نال ہک دوست جو ویڈیو بݨاوݨ چاہندے، جئیں ویلے دشوار رستے توں گزر ویسوں اساں، دھوڑ ساݙے قصے سݨیندی رہ ویسی۔ بعد ساݙے سارے نہ مٹاویں آئے ہوا، ساݙے دل چ پھلیندی رہ ویسی۔ واہ واہ۔ محترم ذوالفقار جمالی صاحب آ کے اپݨا ایوارڈ وصول کریسن۔ محترم ذوالفقار جمالی صاحب۔ تھوڑا پچھے تھی۔ رشید صاحب، رشید صاحب، حاجی عبدالرشید صاحب۔ حاجی عبدالرشید ارائیں صاحب، SDP Dera Ghazi Khan. یار، لشاری صاحب۔ محترم شریف خان لشاری صاحب، ملک جاوید چنڑ صاحب۔ کھڑو ہو تساں۔ محترم کامران بلوچ صاحب۔ شریف۔ ہاں جی۔ لشاری صاحب۔ کامران بلوچ۔ ریحانہ گلزار کوں سݙو جی۔ محترم شریف خان لشاری صاحب، محترم ندیم لشاری صاحب تشریف گھن آسن۔ پیارے بھائی محترم جاوید چنڑ صاحب۔ واہ واہ۔ لے لے یار، ندیم آ گئے۔ ندیم آ گئے۔ ملک سلیم۔ محترم ملک سلیم کلیار صاحب اور محترمہ روحی صاحبہ سٹیج تے تشریف گھن آسن، محترمہ روحی صاحبہ۔ محترم محمد اشرف لنگاہ صاحب۔ موبائل دینا یار۔ محترم فہیم کلیار صاحب وی سٹیج تے تشریف گھن آسن۔ میڈیا دے دوست فہیم کلیار صاحب، محترمہ روحی صاحبہ۔ فہیم بھائی آؤ۔ جیڑھے ٻہہ ڳئے سڄی آؤ۔ محترم حاجی عید احمد دھریجہ صاحب، محترمہ ریحانہ گلزار صاحبہ سٹیج تے تشریف گھن آسن۔ محترمہ روحی صاحبہ، ایݙو آ ونڄو۔ ایݙو آ ونڄو۔ عامر مشہدی صاحب، محترمہ روحی صاحبہ۔ یار، اڳوں اڳوں نہ آؤ، سمجھدار بندے وے، توں سیاݨا بندہ یار۔ اجمل دھریجہ صاحب، جھوک اخبار۔ ملک محمد امجد ثاقب صاحب۔ جاوید بھائی۔ آرگنائزنگ کمیٹی جھوک سرائیکستان جناب محترم طاہر بھٹہ صاحب۔ محترم طاہر بھٹہ صاحب، محترم لطیف خان لنڈ صاحب۔ اور کیمرہ مین شان دھریجہ صاحب۔ محترم حسنین کھوکھر صاحب، اے میڈیا پرسن کوں ایوارڈ پیش کریندے پئے۔ محترم حسنین کھوکھر صاحب۔ اے ایسا تھوڑا پچھے کرو، پچھے کرو۔ اجمل دھریجہ۔ محترم سعد علی صاحب سند وصول کریسن۔ ایاز خان ایس ڈی پی یا راحیل خان ایس ڈی پی۔ امجد، امجد، پروں آ، پروں، پروں آ، پچھوں آ، پروں آ۔ اجمل مشن صاحب، بہاولپور۔ نال تھی، نال تھی، نال تاں تھی، نال تاں تھی، اڳاں تھی۔ محترم اجمل مشن صاحب، سینئر رہنما، بہاولپور توں تشریف گھن آسن۔ محترم امجد ثاقب صاحب، محترم شکیل آفریدی صاحب۔ سامݨے ݙیکھسو۔ ڈاکٹر صاحب کیا نام ہے؟ محترم ڈاکٹر محمد اختر صاحب۔ اے تاں شکیل بیگ۔ لطیف لنڈ صاحب۔ محترم لطیف لنڈ صاحب۔ محترم جمال فریدی نون صاحب۔ میرا نام کیا؟ بھائی جان، ایݙوں آؤ نا یار، اڳوں تاں نہ آؤ نا یار، مہربانی کرو۔ جمال، میرا نام کیا؟ اڳے ݙیو شکیل بیگ۔ لودھراں توں حاجی محمد سرائیکی شاعر تشریف گھن آئے ہن اور انہاں کوں سند پیش کیتی ویسی۔ سرائیکی جھمر دے جناب شان ایس ڈی پی، شان ایس ڈی پی، شان ایس ڈی پی۔ واہ واہ، زبردست۔ محترم ندیم بے وس صاحب سٹیج تے تشریف گھن آسن، محترم ندیم بے وس صاحب۔ محترم بھائی ندیم بے وس صاحب۔ نادر علی، میڈیا کوآرڈینیٹر SDP، محترم نادر علی صاحب۔ محترم خواجہ شعیب صاحب اسٹیج تے تشریف گھن آسن، SDP Khawaja شعیب صاحب، سینئر رہنما۔ ٹپو یار، مہربانی کرو۔ خواجہ شعیب الحسن صاحب۔ فادر یونس عالم صاحب اسٹیج تے تشریف گھن آسن، اپݨا ایوارڈ وصول کریسن۔ بیٹے، اوئے بیٹے، پچھے ہو۔ محترم بھائی زبیر دھریجہ صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ محترم ڈاکٹر ظفر صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ محترم ڈاکٹر ظفر ہانس صاحب۔ محترم جمال فریدی نون، SDP۔ محترم عامر فرید مشہدی صاحب، سید عامر فرید مشہدی صاحب۔ عامر سلیم دھریجہ صاحب تشریف گھن آسن۔ یار بھٹہ صاحب۔ عامر سلیم دھریجہ صاحب۔ محترم خواجہ شعیب صاحب اسٹیج تے تشریف گھن آسن۔ محترم کاشف بھٹہ صاحب۔ محترم ثقلین بھٹہ صاحب۔ محترم ثقلین بھٹہ صاحب، محترم کاشف بھٹہ صاحب۔ عامر آ یار۔ عامر۔ عامر ایوارڈ۔ پوری قافلہ ہے، بہت لمبا۔ کاشف بھٹہ صاحب، کاشف بھٹہ صاحب۔ تمام دوستاں دا بہت شکریہ، خصوصاً جیڑھے آخری ٹائم تک موجود ہن، انہاں دا دھریجہ صاحب دی طرفوں اڄ دے ثقافتی کٹھ تے بہت شکریہ۔ اور اس امید دے نال ہݨ وی فریدہ شاد ول جھوک تھیسن۔